من اشکتو تو واب تعبیر سک بلد ئے۔ یہ راز منی ترا کیا دا؟ او ما واب تعبیر ماشاءاللہ سک بلدوں۔ زانا تو اچھی وابی دیتا؟ آؤ۔ او برو تو وابا بگوش تی واب چی ایں؟ ما انی تعبیر کنوں۔ ما واب دی، مردمانی براک درو جنتا چکرگا آیاں، منی براک یک کنڈیا کپتہ ملور ملور ایں۔ تا من ہمے واب تعبیرا بگوش۔ تعبیر ظاہر ایں نا، پرچا کہ تئی براک ران انگا یک چالا ایر ایں۔ آیانی کہ جنتا ترگا آیاں، آیاں داتگاں مردماں، فقیراں بخشتگاں۔ تو وا وارتہ انگا رانی انگا یک چالا ایر ایں، غریباں نہ دیئے۔ چو و نہ تری جنتا مودا ابید کہ ملور ملور گو سئیں ٹانگلکاں۔ تو گوشا سئے ٹانگے کپتہ پمشکا ابیتک ابیتکیں۔ آؤ نا، سئے ٹانگا کجا ترت؟ کم سے کپتہ ابیتک ابیتک، یک ٹانگے ہمشی تی یک چالا ایرے۔ او یا بخش غریبیا فقیریا بدیے، رای دے من لوگا۔ او چار ٹانگ بھی تری۔ ہاں، تو گوشا انچیں۔ آؤ نا، انچیں نا۔ ما گڑا نزانتا۔ او بزان گڑا نا۔ گڑا خیر، دگہ جست مست ترا نی؟ اے نہ، دگہ جست مست منا نی۔ ہاں نا، گڑا یہ ٹانگلکا را دے من میتگ کتگا شما یک چارا پدا گلے کہ مئے براک و قربانی ودا جنتا ابیتک کپتا و مردماں غریباں داتگا۔ خیر ما شتوں۔ گڑا ہمے ٹانگلکا را دے من میتگا شاما اڈ کنوں۔ وش ایں۔ چو اگنا گڑا پا ہمود کپی ملور بی۔